ملا پازل یا رندے، چون ہر وقت سفر توکا بوتا ملا پازل، بلے اے رندا کہ وتی سفر در کپتگا تمبور کو وتی بڈا، گڑا آئی ہر وقت تمبور گونا۔ گڑا ملا پازل راہ گپتگا روگا جاگہ یا مردیا ڈکی وا۔ مردیا کہ ڈکی وا، گڑا مردا گو کہ آ مرد کر تو، گوشی ما چو سفریا روگا، گوشی تو سفریا روگا، ما ہو بریں، منی دو گواں ما گورا ما بریں۔ گڑا وتو بزاں ہمے مرد بازار ہے، کودائیں، مستریں نا۔ ہمے کہ ہمشی ہمراہیں، ملا پازل۔ ملا پازل کہ ڈکی وارا۔ نو بازار ہے بزاں کودائیں، متبریں۔ وھدے کہ راہ شتاں گڑا ڈگارے، اے وڑیں ڈگارے چشیں کشتگا، کشارا، کڑا، ماش، گوار، درستا برابرا۔ گڑا مردا گو کہ مردے ڈگار سبزیں، کشاریں، ڈوہداریں۔ او مردا اے سالا کٹتا۔ گڑا ملا پازلا گو، او باریں بین نبی۔ او باریں بین نبی۔ مردے کمکیا چو کودائے شیطان ہراب بو مرد سرا کہ مرد برابریں آباد ہیں نا۔ آباد ہیں نو۔ گڑا انگا گوشی کہ باریں بین نبی۔ وڑی مردے۔ گڑا راہ روان روان دیک بزاں بازارا مردمی وفات بوتا و مردم جنازہ گونے دے پہ قبرستان روگا۔ گڑا ہمے مردا کہودا ہا گو کہ یا مردے مرتا۔ مرد مرتا کہودا ہا گو ایشاں ایشیا جنازہ ای قبرستان برگا۔ گڑا ملا فاضل گو کہ آؤ بارے مرتا زندگی۔ بارے مرتا زندگی آؤ۔ ہمیں جنازہ روگا ہیں نا۔ گڑا کہودا ہو کہ جنازہ ای مردی مرتا جنازہ ای روگا ہیں۔ گڑا ملا فاضل ہو کہ بارے مرتا زندگی۔ مرد کہودا شیطان گتے عربو نا کہ کہودا دیما دنگتا کسا مان نہ ترتا، ہرچی کوتا کوتا کہودا نا۔ متبرا آؤ منی گپاں گڑگا ہیں۔ اے چونے مرد کہ منی گپاں گڑگا ہیں نا۔ السلام۔ وعلیکم السلام۔ چالے۔ او، بریں برو۔ بس گوش دار۔ او۔ گڑا مرد شیطان ہراب نا۔ گڑا مرد روان، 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 گڑا مرد لوگ نزدیکاں۔ گڑا مردا گو کہ وجہ منی لوگ اشاں، منی لوگ شاہی لوگے۔ او برے منی لوگا وتی گرمی سرد کن، ورگ و چرگ شریں، تی خدمتا کناں۔ گوشتے، او تئی لوگ شاہی لوگا چہ اللہ لوگ مستریں۔ ملا فاضلا گونا، تئی شاہی لوگا چہ اللہ لوگ مستریں۔ مرد شیطان گھٹتے ارا بو کہ منی لوگ ما کوداں بازار متبراں۔ منی لوگ اے وڑیں لوگے، انگہ اشی تئی لوگا چہ اللہ لوگ مستریں۔ مرد شیطان سک خراب بو۔ گڑا مرد رگ ملا فاضل اے سیڑا واپت لوگا، ملا فاضل ہو کہ تو مردکا وجہ لوگا ہر وھدے روے بلے شاکار پتے۔ شاکار پتے۔ گڑا بزاں مرد آؤ ای شوتاں گو، ملا فاضل شوہاں گو، ای اشتی لوگا بزاں مردا ہمیں کودا جنکی ہستے، اے جنک اچھیں ڈولدار و اچھیں خوبصورتی۔ گڑا جنکا جان ششتا و گودے گورا نہاں۔ گودے گورا نہاں۔ نوں تو چون کنے؟ پدا ما جاگہ شرسے۔ او، گڑا مردا وجہ گڑاک اگا دروازگا را پتے، جنکا چارے بارے اے چونے علتی بو لوگ دروازگا گیٹا گڑک گے جا بارے چونے مردے پترگائیں۔ جنکا چارے موا برنگا نا، ما برنگا مو گپشی ای بارے چونے نی پتے۔ مے مردم نے، مے مردم سلامتی پترتگا۔ او ای برال سلامتی نی نہیں۔ گڑا جنکا کہ آئیا گو کہ من رواں وتی گوداں گورا، جنک جشتا پشتا پہ جنک لگ گئے ہمے دروازگا دیوالا جنک بیہوش توست نا۔ گڑا مردم آت کنگو آگو چے تو گود مود گورا داتاں تو گوات کو تو بگر بدار کو جنک ہوشا آت۔ گڑا اشاں جست کو کہ ہاں تو چے حساب بوتے؟ اشی من نا لوگ دروازگا منی گا دگہ وڑیں آوازے کتا و منی حالت دگہ وڑیں مردم پترگا بوتگاں۔ ما وجاں ششتا وتی گدانی تیاری کنگا و ای واقعہ منی گوما ای وڑا بوتا۔ گڑا ہمیں جنک پتا گو کہ تو زانے، منی شیطان ہما گو چہ خرابی ما پیدا کن۔ منی شیطان ہما گو چہ خرابی پیدا کن۔ ما مرد دی ڈیک داتا۔ نو قصہ آرگا ہے نا، من مردی ڈیک داتا، مرد ما امبرا بوتگیں، ڈگارے سبز بوتا، کشار بوتا، بگر بدار بوتا، من گوشتا، اے ڈگار ڈولدار ہے، خوبصورت ہے۔ مردا اے رندا تماشا کتا، مردا گوشتا، بھائی بین نبی۔ یا منی شیطان آرا بوتا، پدا جنازہ ہی روگا بوتا، مرد مرتا۔ جنازہ تخت توکائیں، قبرستان برگا ہتے، مرد مرتا، آئی ہوں گندی، منی ہوں گندا، بلے انگا گوشتا، گوشتی کہ بارے مرتا زندگی۔ گڑا من گوشتا، بیا منی لوگا بیا، گوشتی کہ لوگ، تئی لوگا چہ اللہ لوگ مستریں۔ او بنا گوشتے تو لوگ ءَ روے شاکار پتے۔ ہاں۔ و چارتا لوگ منی وتی کہ ہاں مرد بنا۔ چیا گوشی کہ شاکار پتے۔ ہاں۔ آ چو منی لوگ بستی کیا کا۔ ما بھی اسپیڈ پتر تک ہمیں یہ سیم تو شی اشار گوشت مرد جنکا گو۔ ہاں۔ وعلیکم السلام۔ ہاں۔ جنکا گو کہ شر بوتا۔ تر شر سوج داتا۔ اگر تو مرد سوج بزرتے نا، ہاں۔ من پر یہ آلا نہ بوت کہ تا نا۔ اچھا۔ گڑا بلے ترا کار نہیں جنکا گو تئی بیرا ما مردا گرا۔ او تئی بیرا ما مردا گرا، تو ہچ پریشان مہ، ما مرد تو گپ جنگا گو مردا زانگا۔ گڑا جن چونکو مولد لوٹائیں تو پتلی تو شیرا پر کو تو 14 نانی پتکی ہو۔ شیرانی سربرا روگنی پکو۔ گڑا مرد مولدا داتنت، مولد تو شتنت مولدا راہا۔ شیران تنگی گئے۔ و نانا یکی وا، بلے مولدا گوشتگا۔ کولاہی نہ داتی۔ بلے مولدا، جنکا گوشتگا مولدارا کہ تو ودے روے آودا مردارا اشان دیے۔ گڑا تو مردارا بگوش کہ مرچی ماہا 14۔ 14۔ او انشپی دریا وتی مستیا چول جن۔ چول جن، ہاں۔ مرداں چو گوشتا۔ ہاں۔ او مئے ملکا، ہاں۔ مئے بازارا، ہاں۔ سرشپا کروس بانگ دیا۔ بانگ دیا۔ ہاں۔ گڑا مردا، مرد مولدا زرت شت دیم پہ ہما مردا، او مسیتائیں مرد۔ ہاں۔ بلے آیا جنکا گو کہ من زاناں مردا گوشتے اللہ لوگ مستریں، ہاں۔ مردا گڑا بالکل مسیتا داشتا۔ ہاں۔ مسیتائیں مولدا گوشتے برو۔ ہاں۔ مولد رو آو دا مرد ہمودا مسیتائیں۔ ہاں۔ گڑا مولدا ہمے شیر و نان و ہاں۔ اے داتا شیر گوشتے کہ اے داتگاں بی بیا۔ ہاں۔ گوشتے مرچی ماہا ہاں، انشپی 14 ایں۔ ہاں۔ او دریا وتی مستیا چول جان۔ ہاں۔ او مئے ملکا سرشپا کروس بانگ دیا۔ ہاں۔ گڑا ملا فاضلا چارتا شیر و چارتا نان حساب کتا۔ ہاں۔ او ملا فاضلا مولدا گوشا پدا بار۔ ہاں۔ پدا بار۔ ہاں۔ گوشتی چیا برانی تئی واسطہ بی بیا را داتگاں؟ گوشتی اناں اشاں بار۔ وتی بی بیا بگو۔ ہاں۔ انشپی ماہا 14 نہ ایں۔ ہاں۔ انشپی ماہا 13 ایں۔ 13 ایں۔ ہاں۔ او دریا وتی مستیا چول نہ جان، دریا ایرماد ایں۔ ایرماد ایں۔ او شمے ملکا بگو سرشپا کروس بانگ نہ دیا، نکینک بانگ دیا۔ او شمے ملکا سرشپا کروس بانگ نہ دیا، نکینک بال دیا۔ ہاں۔ بانگ دیا نا۔ گڑا اشیا چارے مولدا نہ زاناں۔ او۔ مولدا اے برتاں پدا داتاں بی بیا و بی بیا گوشتی پیغامے داتاں او۔ کہ اے مردا گوشتا ماہا انشپی 13 ایں۔ او دریا وتی مستیا چول نہ جان ایرماد ایں۔ او باقی شمے ملکا سرشپا کروس بانگ نہ دیا، نکینک بانگ دیا۔ گڑا جنکا جست کو مولدارا کہ تو شیران تنگے گپتا؟ گوشتی آو۔ تو نانا یکے وارتا؟ گوشتی آو۔ سجے کار گر کتا تو۔ سجے کار تو گر کتا۔ گوشتی چیا؟ مولدا گوشی، آو راست گوشی کہ شیر تو وارتگاں، نان 14 بوتگاں، یکے تو وارتا۔ نو آئی حسابا کروس چون بانگ دیا؟ ظاہر ہے مئے ملکا نکینک بانگ دیا۔